أب مجمرتات ساعات بريمير ليج إنجليز بحدش ملك عبسطة يسلوان قد بريطانيا غانتات ناتو هلا نزفلت أكل أو تنكارة تصوت مسيرة نزجبر وددر بناي بعلا ما جد زجتمت غانتا أرسنال أب حجروت غانتا نيزرلاند استجمرن بزوحات غانتات كم بهل نزوسدون أب حد صرت قبلات مسيرة زجبرك قد صوتها توتال فوتبول أب إنجليز نمتكبر عقب زخون اللوان نارسن فينجر زغزرة أرسنال جن كابت هاجر حليفو عمولو عالم تفتاوت نزجبر قدات صوتات كتكبر دفرت نيرواي عمت وددر شن شعات 296 9 كجمهر سمو ترايكتر فوخلو أرسنال لابتوان أسلطانيان زنبر بروس ريوش أكلنا وحوان مدباتنا يكونن بزبل السنابيتاتو أبو توتال فوتبول ناتو هلا نزفلت يوهان كرايف حويسو بزو حتى سلطنتي مزنت غانتا أرسنال كحزو كم زخلو كتكس ولا انت صنحة أبتوان نجابانويت غانتا ناغويا جرامبس 8 يسلطن زنبرة فرنسا وارسن فينجر دحر مجمار بريمير ليج أسلطان خوينو سرحو جميرو بزو حتى حدش تبهلتات حيزو زمات أرسن فينجر نارسنال كاب مغاغبا جميرو كساب كداس واوتا بناي بعلو مجد قانيوا أب تاريخ غانتا أرسنال فلما يزيغنت وصا زلوا سلطان خوينو سرحو جمر فينجر أب مسرح سغغر تصاوتي زنبرو فلويا الرايا غانتا أرسنال دليتو ناي نوح وانا سلطان خوينو نعيسران كلتن عامتات أجلجلوايو بوانقا فرنساي لي بروفيسيون ويكا اتممهر تواهيلو بدقفت غانتا أرسنالن أدنغت تصبو قد كعسو غرن زفلت أرسن فينجر أب قصراو مرداتها تستمركوسن بمصنعات تستدقفن كعسو غر زفتو بمخانو غانتا أرسنال سقاب حجي تفلت اللو قدي كاريسو إيو بزوحات انجليزيان غانتات حيل استملون واحد كعساسون مرجان غيرنا بصوتالو ليግ فينجر ግን كعسو غر بمتقعسسنين مزناقعن خونالو بمبال حصر تقبلات مسرت زغبره قد صوتو نبزوحات غانتات مرأيا خوينو أرسن فينجر غانتا سرحلو قرصي صحاباي صوتاس غبرا غانتات ولا انت فتره تصوتو ግን سنه مغبار زغدلو من بزبل يوقاس تصوت غانتا أرسنال كابشن 996 سقاب 2014 نابزلوان حدم يتي قيحت كارد موسادون كا نزي كمرداتا يقرب فينجر بلو صاقم نزلو مناسي تصوتي بغزا كامل لاي جميرو اب عبيت صوتاتات ون زتقملو مخانو اب كعسو غر عالم بلو سم كتاكل كاب زغبرو وسرحتو اتحاديو نزون كاو اكاديمي غانتا أرسنال زعبيو تصوتن كاو كالوت غانتاتات سم كيغبرو مصيوم اب تحت مريحنات فينجر اب ستاديومات هايبرين اميريتسن زدمقو كواخبتي نابنت متقاسي كال سجم غانتا أرسنال انتايو أب حد عمته وددر بزي جلس سعرات تعواتيت بريمير ليج إنجليزي خونت بغداد صواوتا كعباي بريطاني حليفو عمول عالم لعل كتر زلوم دقفت زفريتن بفاينانساو موديل نقولن غانتات عالم أبنت زخونتن غانتا أرسنال نمنتاي كابوان جاري حقا دهر حجخة دقفت تا غانتا بصوتا ترايدونا تحقوسي قصلوس ني عمتات صامو وانجا بغانتو مكروي يخونو نيسران كلتن عمتاتنا أرسنال زي سلطان أرسن فينجر أبتناي مجمرت 10 عمتات أب هايبري مس دقفت تا غانتا زستماقروم عوتات أبتن دحروتنا إمريتس عمتات كدق مناي كالن أرسن فينجر نغانتا أرسنال أب ستركبلوان تا غانتا ناي بعلاتو ننو ملمامد ميداي نبران تصوت أرسنال أب يونيفرسيتي اوكسفورد انجليز لممد الناسرحو أب هايبرخا جتماتو ميكايدو نيرو كاب سبورت كلسو غرب توساخي مور ايكونومكس زغونه فرنساو فينجر نو أرسنال أب زفرملوان بدقفت تا غانتا يكون مع خنات زينا انجليز از سب منيو بينا ملكيخه لعل بعل كرايف كمرص كيلو زبلو حتوتات تلايلوم نيروميم بورد غانتا أرسنال نفينجر أسلطان تراي غيرو يقصرون كدميوز نبروا أسلطانتي زي نبروم سلطان أب غداي سغغر تصوت موسان وعل تصوت مصداقن مولى حلافነት لممدن وسيخو يهبو أبتوان حلقة غانتا نزنبرة توني آدمز حويسو إز سبايا سلطان زي كونس ممهري يزمسل قوانقوا إنجليشون ززاربا يمسلن بمبال أبوشتو أمترت هرانير وميو نقوانقوا إنجليش حويسو شدشتو قوانقوا تزار فينجر تصورتي مستبحدا خسيتو يفكر نزنبرة حق غانتا أرسنال تأتو بمبال سرحو جمرة تصورتي كرم قدم باستا كبلو عززة تراسقان عشوق مقبل بمخلكال وعي سقا دورهو أب كندوم تصورتي ززوترو مقبل كخون ممرحي أوردا بخال أماراتي تصورتي فيتامينات كرخبو دحر مقبار دخما وقيدوم بلوعل تنكار ملون اي صوتا ساعات كغويو عقم فطرلو ابزون فلاموت 10 عامتات فينجر مس فرغسن زنبرو متللاخ تاغانتا كسام وداتا صيران وانچا توودادر غانتا كامغوار حليفو سلست وانچاتات بريمير ليج انجليز معرفين هايبري خون غيريو
ኣብ ክረምቲ 2006 ቬንገር ንቐጻል ፋይናንሳዊ ዕቤት ጋንታ ኣርሰናል ወሳኒዩ ዝበሎን ብሉጻት ተጻወትቲ ንኣርሰናል ንኽመርጹ ክሕግዝ ኢሉ ተስፋ ዝገበረሉን ስቴድየም ኤምሬትስ ሓዱሽ መጻወት ሜዳ ኣርሰናል ኮይኑ እንተኾነ እቲ ሓዱሽ ምቕያር ስቴድየም ንኣርሰናል ካብ ጸጋታቱ ፈተናታቱ እዩ ዝገደደ ነይሩ። ኣመራርሓ ጋንታ ኣርሰናል ኣብ ሜዳ ካብ ዝነበረ ምንቅስቓስ እታ ጋንታ ካብ ሜዳ ወጻኢ ዝነበረ ፋይናንሳዊ ምንቅስቓስ ቀዳምነት ሂቦም ክሰርሑ ተራእዩ። ቬንገር ከም በዓል ሶል ካምበል፣ ላውረንን ሮበርት ፔሬዝን ዝበሉ ከዋኽብቲ ብምሻጥ ንኣሽሊ ኮል ብዊልያም ጋላስ ብምቕያር ኣብታ ጋንታ ዝነበረ ፋይናንሳዊ ጸገማት ካብ ምቅላል ሓሊፉ ንኣሌክስ ሶንግን ቲዮ ዋልኮትን ኣብ ንኡስ ዕድሚኦም ናብ ዋና ጋንታ ዓብዩ እቲ ጸገማት ከቃልል ፈቲኑ ነይሩ። ኣብቶም ናይ መወዳእታ 12 ዓመታት ኣርሰናል ዘፍረየቶም ከዋኽብቲ ገንዘብ ሒዘን ንዝመጻን ዝሓሸ ዋንጫ ናይ ሙሳድ ዕድል ንዘለወንን ጋንታታት እናሸጠት ቬንገር ልዕሊ ውልቃዊ ህይወቱ ዝነውሐ ሰዓቱ ዝመደበላን ምስ በዓልቲ ቤቱ ክሕልፎ ዝግባእ ግዜ ሰዊኡላ ናብ ፍትሕ ዝበቃላን ኣርሰናል ንኽብሩ ብዘይምጥን መገዲ ኣሰናቢታቶ። ደገፍቲ ጋንታ ኣርሰናል ጋንቶም ኣብ መስርሕ ስግግር ተጻወቲ ከዋኽብቲ ኣብ ክንዲ ተፈርም ብሉጻት ተጻወታ ናብ ዕላጋ ተቐርብ ምዃና ተቃውሞ ኣብ ልዕሊ ኣመራርሓታ ጋንታ የቕርቡ ወላ እንተነበሩ ከምቲ ተመን ምቕታር ርእሱ ተቐጥቅጦ ኣርሰን ቬንገር ናይቲ ተመን ርእሲ ኮይኑ ዝምልከቶን ዘይምልከቶን ይውቀሰሉ ከም ዝነበረ ይግለጽ ኣሎ። ርእሲ ናይቲ ተመን ተዳኣ ተቆሪጹ ህይወቱ ሻውያ ተበቅዐ። ኣርሰናል ግን ርእሲ ተመን ዝበልዎ ቬንገር ወላ እንተሰናበቱ ጸገማት እታ ጋንታ በዚ ኸብቅዑ ይካሉን። ገንዘብ ዓረብ ኣብ ዘበላሽዎ ዘመናዊ ኩዕሶ እግሪ ብሉጽ ሞዴል ፋይናንስ ተኽተል ጋንታ ኣርሰናል ኣብ ዕዳጋ ተወዳዲራ ብሉጻት ተጻወቲ ክትፈርም ኣይከኣለትን። ጋንታታት ማንቸስተር ሲቲ፣ ቼልሲን ፓሪስ ሰን ጀርሜንን መስኮት ስግግር ተጻወቲ ብዝተኸፈተ ቁጥሪ ብዙሕ ገንዘብ ኣብ ዕዳጋ ብምፍሳስ ተጻወቲ ይፈርማ። ሩስያዊ በዓል ሃብቲ ኡስማኖቭ ኣብ ኣርሰናል ዘለዎ ኣስታት 30 ሚእታዊት ብርኪ ናብ 100 ሚእታዊት ብምዕባይ ወዲ ሃገሩ አብራሞቪች ኣብ ቼልሲ ዝሰርሖ ታሪክ ክደግም ባህጎላ እንታልዎ ብወርድ ጋንታ ኣርሰናል ግን ነዚ ሓሳብ ክድግፍ ኣይከኣልን። ናይ 69 ሚእታዊት በዓል ብርኪ ኣርሰናል ዝኾነ ኣሜሪካዊ ስታን ክሪዮንኪ ኣብ ኤንኤፍኤል ኣሜሪካ ምስ ዝውንና ጋንታ ኤልኤ ራምስ ዘለዎ ጽቡቕ ታሪክ ፋይናንስ ተራእዩ ኣብ ኣርሰናል ልዕሊ ፍርቅን ዘሎ ናይ ምውናን መሰል ተዋሂብዎ። ክሪዮንኪ ገንዘብ ንምውፃእ ጸገም ዘይብሉ ወላ እንተኾነ ሞዴል ፋይናንስ ኣርሰናል ግን እታ ጋንታ በዓላ ካብ ስርሕቶ ገንዘብ እምበር ካብ ኩዕሶ እግሪ ዘይመፀ ገንዘብ ንኩዕሶ እግሪ ክእዝዝ ዝፈቅድ ኣይኮነን። ንዓበይቲ ጋንታታት ኣውሮፓ ዝሓዙ ሰብ ሃብቲ ኣብ ኩዕሶ እግሪ ዘፍስስዎ ዘለዎ ገንዘብ ኣብ ካልኦት ዓውድታት ዝረኸብዎ እምበር ኣብ ኩዕሶ እግሪ ዝረኸብዎ ሃብቲ ይኮነን። እዚ ከዓ ኩዕሶ እግሪ ካብ ደገ ብዝመፀ ገንዘብ ክሕመስን ውድድር ጋንታታት ካብአን ወፂኡ ብዝውንንወን ሰብ ሃብቲ ክውሰንን ኣገዲዱ ኣሎ። ጸገም ጋንታ ኣርሰናል ብቬንገር ጥራይ ዘብቅዓ ኣይነበረን። ብፖለቲካዊ ኣፈላላይን ካብ ዝዋጠጣ ሃገራት ኣሜሪካን ሩስያን ዝመፁ ክልቲኦም ብዙሕ ሼር ዝውንኑ ስታን ክሪዮንኪን ኣሊሸር ኡስማኖቭን እውን እንትኾኑ ነታ ጋንታ ንዝሓለፉ 10 ዓመታት ማእከል ፖለቲካዊ ውግእ ገይሮም ኣጸኒሖም እዮም። ክልቲኦም ሰብ ሃብቲ ነታ ጋንታ ናብ ክልተ ዝተፈላለዩ መገድታት ክወስድዋ ዘለዎም ድሌት ኣርሰናል ካብ ሜዳ ንላዕሊ ኣብ ደገ ዘሎ ፈተና ክዛይድ በር ከፊቱ እዩ። ኡስማኖቭ ንኣርሰናል ንምጥቕላል ዝነበሮ ባህጊ ከም ዘይዕወት ድሕሪ ምእማኑ ዝነበሮ ሼር ንክሪዮንኪ ከም ዝሸጠሉ ኣብ ዝሓለፈ ወርሒ ነሓሰ ገሊጹ ወላ እንተነበረ ስጋብ ሕጂ ዝተፈጸመ ስምምዕ ዘይምህላው እቲ ወትሪ ናብ ካልእ ዓመት ከይሰግር ሰጉ ደገፍቲ ጋንታ ኣርሰናል ቁፅሮም ቀሊል ዝበሃል ኣይኮነን። እቲ ኣብ መንጎ ክልተ ዓበይቲ ሓራም ዝተፈጠረ ውጥጥ ናብ ኣመራርሓ ጋንታ ኣርሰናል ሊሕኹ ኣርሰናል ሓደ በዓል ሞያ ኸሲራ ኣላ። ሓላፊ ቁጻር ጋንታ ኣርሰናል ኮይኑ ን14 ኣዋርሕ ነታ ጋንታ ዘገልገለን ኣብ ዓመትን 2 ወርሕን ጋንታ ኣርሰናል ፒየር-ኤመሪክ ኦባሚያንግ፣ ሄንሪክ ሚኪታራን፣ ሉካስ ቶሬራ፣ ማቲው ጉዌንዶዚ፣ ሶቅራጥስ ፓፓስቶፖሎስ፣ ስቴፋን ሊችስታይነርን ቤርናርድ ሌኖን ክተፈርም ዝገበረ ጀርመናዊ ሲቪል ሚስሊታንት ድሕሪ ኢቫን ጋዚዲስ ዳይሬክተር ኩዕሶ እግሪ ንምዃን ዝተኣተወሉ ቃል ከም ዘይፍጸም ድሕሪ ምፍላጡ ንኤምሬትስ ገዲፍ ወፂኡ ኣሎ። ድሕሪ ቬንገር ዝመፀ ስፔናዊ ኣሰልጣኒ ዩናይ ኤመሪ ብብዙሕ መገዲ ካብ ቬንገር ዝተፈለየ ወላ እንተኾነ ገለ ውሳነታቱ ምስ ዓበይቲ ተጻወትታ ጋንታ ከዋጥጥዎ ጀሚሮም ኣለዉ። ንፈረንሳዊት ዓባይ ጋንታ ፓሪስ ሰን ጀርሜን ኣብ ዘሰልጥነሉ እዋን ምስ ኔይማር ጁኒየር ዝፈጠሮ ዘይምርድዳእ ካብ ስርሑ ክሳብ ምስንባት ኣብፅሕዎ እዩ። ንኔይማር ለላዕቕን ስልጣን ሂበዮ ነይረ ኢሉ ዝሓስብ ኤመሪ ንሜሱት ኦዚል ካብ ኣሰልጣኒ ዝበልጥ ተጻዋታይ ከም ዘየለ መርኣይ ኣብነት ገይሩ ኣብ ሙሉእ ጥዕና ብዘለሉ እዋን ከይተረፈ ሙሉእ 90 ደቓይቕ ኣብ ተቐያሪ ወንበር ክሕልፍ እናገበሮ ይርከብ። ንሕድሕድ ቁፅራዊ ሓበሬታታት ፍሉይ ትኩረት ዝህብ ዩናይ ኤመሪ ኣብ ቀጻሊ ዓመተ ውድድር
ጋንታ አርሰናል ኣብ ቻምፒየንስ ሊግ አውሮፓ ንኸሳትፋ ዝሕግዝ ወኪል ተዕድላት ኣብ ቅድሚኡ ኣለው። ኣብ ፕሪምየር ሊግ እንግሊዝ ካብ መንጎ 4 ጎባልል ጋንታታት ሓንቲ ኮይና ትዛዝም ጋንታ ምስራሕ ወይ ከዓ 3 ግዜ ኣከታቲሉ ንዝወሰዳ ዋንጫ ኤውሮፓ ሊግ ምዕዋት። ተጻዋታይ ማእከል ጋንታ አርሰናል ኣሮን ራምሲ ንሓድሽ ውዕል ኣመልኪቱ ምስ ኣርሰናል ዝገበሮ ዘተ ብዘይፍረ ድሕሪ ምብታኑ ንዝቕጽሉ 4 ዓመታት ምስ ዩቬንቱስ ዘጽንሖ ውዕል ኣብ ዝሓለፈ ወርሒ ፈሪሙ እዩ። ጋንታ አርሰናል ካብ ባርሴሎና ብልቃሕ ዘምጸቶ ዴኒስ ሱዋሬዝ ስጋብ ሕጂ ነታ ጋንታ ከእምን ብዘይምኻሉ አርሰናል ኣብ ክረምቲ እተዓሙ ዕዮ ገዛ ውሑድ ኣይክኸውንን። ናብ ዕዳጋ ሒዛቶ ትወጽእ ገንዘብ ካብ 100 ሚልዮን ፓውንድ ዘይበልጽ ምዃኑ አርሰናል ፈተና ቀሊል ከም ዘይኸውን ዘመላኽት እዩ። ብውጽኢት ጋንቶም ኣብ ዘይሕጎስሉ እዋን ካብ ስቴድየም ብምጥፋእ ተቃውሞኦም ዝገልጹ ብናቶም ምትራፍ ፋይናንሳዊ ዓቕሚ ጋንቶም ንኸይህሰግን ትኬት ቆሪጾም ኣብ ገዝኦም ዝውዕሉ ደገፍቲ ጋንታ አርሰናል ፍረጻምኦምን ትዕግስቶምን ዋግኡ መዓዝ ዝተማቕርዎ ትብሉ ሓሳባትኩም ኣካፍሉና። ቴድሮስ ኣስመሮም ሰላም።